آستان عالیہ تحت پر شریف کے صدادہ نشین میری مراد جناب محترم پیر سید محمد داہر حسین شاہ صاحب انہ دی وسادت نال بندہ انہ چیزوں حکم ہوا اور بندہ انہ چیز دوسرے سامنے میں اور آستان عالیہ لاہور کے شریف پیر سید محمد علی شاہ صاحب جناب محترم شگرد خاص حضرت علامہ مولانا حافظ محمد علی صاحب انہ دی وسادت نال بندہ ہی نجیز دوسرے سامنے میں دعا ہے کہ اللہ رب العزت اس بابرکت محفل نو اپنی بارگاہ اقدس دی اندر شرف قبولیت عطا فرمائی ایک مرتبہ بابا سے ملن درود پاک دا نظرانہ پڑھ دے ہویا اجڑے پچھلے مہمان نے ذرا ایتھے اگے تشریف لایا او تے بڑی خوشی والی گل ہوئے گی قبلہ اپنے پھر مرشد دی زیارت بھی کرو نال ویسے بھی پڈال دی رونق بن جائے گی مہمان بار والے اوندے جان گے اور اچھے طریقے نال بند جان گے الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا اپنے پیر مرشد دربار دیتے در دیتے آکے باواز بلند نظرانہ درد پاک دا پیش کرو قرآن پاک دو ادا آغاز کریے السلام والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا وعلى آل سيدي يا رسول الله ایک بار پھر مل کے پڑھو الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيد الأنبياء سيد الأنبياء سيد الأنبياء والمرسلين مل کے بڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا وسبحوه بكرة وأصيلا وسبحوه بكرة وأصيلا والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما Yeah!
وداعيا إلى الله وسراجا منيرا. يا وبشر المؤمنين. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا دلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والسماء صدق الله العظيم. ما شاء الله قاري محمد بنيامين صاحب خوبصورت داد کے اندر قرآن کی تلاوت پیش فرما رہے تھے.